بمتحبار محبر لمعات تجراين عالم لخ بانك عواشن عب زوادبوب كتما كورم أوفلا زاتان رايا لمدان زركبا بكنات نستحسيا عبيات تمرتي استفلالينا أو تتمرتي حاجة استجيرلن تمهارو كال أي بركي بيت تمرتي كورم بسنك استمالنا أو تتمرتي زي مهلاو بس جباك مهارو يتقامو كم زنبرو قليزهم مهار نستمر مع تسقمات إنه عندنا بزحات ومبرات تصور إنه أو تصور ومبر خوينا هنا نمهار كأو أزي بورد ولد مصحف مهاران بتعميات شجر إنه أبورد له بزحات شجرات إنه قلنا إحنا عاوزين تجبر لنا حاجز بتعميها مسجنا إيه سجم جنورنا حزر عملت أو بلاكوري هنا ومبر أو سيراري نيرو بزح سجم الفطار نور ما يمرك مسكوله إتي تسوير ومبر أو كفتي لنا ولا دخلنا دمسك فترة لنا خلي همدين مهار جبرنا لما نصه ومبر نحوينا كنا كأسرس وينها سر داو تيمي مركتها تمهار تخليها متحبابري محبر لمعات تجراي كلاستر كورم ممهر ملس عبادي أب زوادوبوب أب 4 وردات تسليم سليدا ديسكن كالوتنا وتتمرتن كم استواتحه يجلزوم كم زواون ياو ديسك حمشتي متعسراي ومبر سسا تسلم سليدا متعسراي حمشتي تربزا سسايو محدار وردا خندي عنوت بصف عنوت زبصحن بيت مرتي ململكم هاونا ينايو ململم هيومنا خذ لما عند بقولك ياو يراقف له مالتي رئيس ممهر تابيت تمرتي ممهر جيتنت برهانو اتحطرتنا وتي نمهار مستمهار انقفات كوينوم كم تصنحه يقلصوم تي لو ما انتي تجبره حاجز ياو نتي اغاطمنا زلو صقم زفتحن امرغاص صريت تمرتي ياو ناي بعلو زخونه ابركتو زغبر ስለሆነ ያው ጽቡይና ነውን ማለት ነው حلافي بيت صحفت تمرتي كورم ممر محمد حسن اتستجبر حاجز بممسكان انت خونا جن التوسخناوتي مملا كم زتقلب يردوم محور المعات تجراي تجيراتنا زل حاجز وخله يخونه يجن فلما حاجز ስለዝኾነ انا بشم ህዝብ ممحدار كورم بتعم زمسجن مالتي خاصه አባይተ ትምርቲ ዳርጋ ሁለን አባይተ ትምርቲ ያው በስተፈላለ ኃይልታት ሰራዊት ሰፈር የነረን ሰፊሕ ዝኾነ ዕንወት የለወን ስለዚህ ናይ ወንበር ናይ ጠረጴዛ ዋላ ናይ በዓውይ ግን ታይ ጸገምንህና ናይ መምህር ክፍላት ዕጥረት ይዘለና ኣብ ሓደ ክፍልስ እስካብ 80 7 ተማሃር ኢና ነምህርልና ስለዚህ ትዝነበረውን በትዝነበረ ወይናት ምክንያት ዝፈራረሰ እዩ ስለዚህ የተጸገነ ከዝውን ተወሳኺ ዝናይ ተማሃር ምክታት በበጽሐ ተማሃር ይኸትት ስለዘሎ تزخاتتله تمهرايون ممهري او مጭننا ስለዘለና خزون توسختي ህንጻታት يدلينا اي ስለዚህ خزون اي ተፈላላዩ አካላት ደገፍ يدلينا اي ዝብል حساب ይዘለ اتحجز ابتن 4 ወረዳታት ዘዋዶ بحويسو اب ትግራይ اب 7 ወረዳታት ዝርከባ ብኩናት ዝተሓስያ 32 አብያተ ትምህርቲ ከም ዝተዋጽሐ ንምፍላጥ ተኻይሉ